هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون. شڪارپور ۾ ڪي پي او حملي ۾ شهيد ٿيل پوليس اهلڪار جي جنازي نماز ادا ڪئي وئي آهي. D S R, S S P, M P A Mir Babal Bhayo, police ۽ rangers جا جوان شريڪ ٿيا. شهيد ڪانسٽيبل عبداللطيف ڀٽو کي پوليس جي جٿي جي سلامي، شهيد اهلڪار سوڳوارن ۾ بيواهه ڇهه نياڻيون ۽ هڪ پٽ ڇڏيو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، ڪي پي او حملي ۾ شهيد پوليس اهلڪار جي جنازي نماز ادا ڪئي وئي آهي. جنازي نماز ۾ D S R, S S P, M P A Mir Babal Bhayo, police ۽ rangers جا جوان شريڪ ٿيا. شهيد ڪانسٽيبل عبداللطيف ڀٽو کي پوليس جي جٿي جي سلامي پيش ڪئي وئي. جنازي نماز بعد شهيد کي بچل شاهه قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. شڪارپور مان خبر آهي جتي ڪي پي او حملي ۾ شهيد پوليس اهلڪار جي جنازي نماز ادا ڪئي وئي آهي. جنازي نماز ۾ D S R, S S P, M P A Mir Babul Bhayo, police ۽ rangers جا جوان شريڪ ٿيا. شهيد ڪانسٽيبل عبداللطيف ڀٽو کي پوليس جي جٿي سلامي ڏني آهي. جنازي نماز بعد شهيد کي بچل شاهه قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. شڪارپور مان اوهان کي خبر ڏيون پيا ڪي پي او تي حملي ۾ شهيد پوليس اهلڪار جي جنازي نماز ادا ڪئي وئي تفصيل معلوم ڪنداسين شڪارپور مان آواز نيوز جي رپورٽر رشيد ڄامڙو اسان سان لائين تي موجود آهي جي رشيد وڌيڪ ڇا تفصيل آهن آگاهه ڪجو. جي ڪراچي ۾ ڪي پي او آفيس تي دهشتگردن جي حملي ۾ شهيد ٿيل شهيد اهلڪار عبداللطيف ڀٽو جي نماز جنازه اڄ شڪارپور ۾ ادا ڪرڻ بعد کيس ابراڻي قبرستان بچل شاهه ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو آهي. شڪارپور پوليس پاران شهيد اهلڪار کي پوليس دستي سلامي پڻ ڏني. جنازي نماز ۾ رينجرس جي D S R, S S P Shikarpur Faizan Ali ۽ اڳوڻي M P A Mir Babal Khan Bhayo سان گڏ سول سوسائٽي جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي. مان توهان کي وڌيڪ ٻڌائيندو هلان ته شهيد اهلڪار پنهنجي پويان جيڪي آهي هڪ گهر واري ۽ هڪ معصوم پٽ ۽ ڇهه نياڻيون ڇڏي ويو آهي. جي. ٺيڪ آهي رشيد وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.